بدين مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر رجب راهمو موجب وفاقي حڪومت پاران سنڌو درياء مان ڇهه نوان ڪئنال ڪڍڻ واري منصوبي خلاف سنڌ ترقي پسند پارٽي پاران سڄي سنڌ ۾ شٽر بند هڙتال لا ڏنل سڏ تي بدين ۾ مڪمل شٽر بند هڙتال ڪئي وئي. سڄي شهر سميت ضلعي جا شهر بدين، تلهار، ماتلي، گولاڙچي، ڪڙيو گهنور، پنگريو، ٽنڊو باغو، ٽنڊو غلام علي، راڄو خاناڻي، نندو کوسڪي، شادي لاچ، ڪڍڻ، سيراڻي، ملڪاڻي مڪمل بند رهيا. بدين ۾ ڪاروباري مرڪز قائد اعظم روڊ، شاهه لطيف روڊ، شاهي بازار، ريشم گلي، شهباز روڊ، غريب آباد، ڪڍڻ road, Serani road, Golarchi road, Hyderabad bus stop, Allahwala Chowk, Fazil Chowk, Mehran Chowk railway station, Qazia Wah پل سميت شهر جا پيٽرول پمپ ۽ کاڌي پيتي واريون هوٽلون مڪمل بند ۽ آفيس سميت سرڪاري توڙي نجي اسڪول ۾ حاضري گهٽ رهي. انهي سلسلي ۾ سنڌ ترقي پسند پارٽي جي اڳواڻن شاهنواز سيال، ياسر سيال، غلام قادر مراداڻي، رسول بخش چانگ ۽ ٻين صحافين سان ڳالهائيندي چيو ته وفاق ۾ ويٺل گڏيل حڪومت طرفان سنڌ کي سڪائڻ لا سنڌ درياء مان ڇهه ڪئنال ڪڍي سنڌ کي ويران ڪرڻ ۽ پنجاب کي آباد ڪرڻ واري سازش خلاف سنڌ ترقي پسند پارٽي پاران ڏنل هڙتال واري سڏ کي عوام ڪامياب ڪري ڇڏيو آهي.